بسم الله الرحمٰن الرحيم. شروع الله ٻاجهاري مهربان جي نالي سان. لا اقسم بهذا البلد. هن شهر مڪي جو قسم کڻان ٿو. وانت حل بهذا البلد. ۽ تون هن شهر ۾ ته رهندڙ آهين. ووالد وما ولد. ۽ ڄڻندڙ جو قسم کڻان ٿو ۽ ان جو جيڪو ڄائو. لقد خلقنا الانسان في ڪبد. ته بيشڪ ماڻهوء کي ڏک ۾ پوڻ لاء خلقيوسون. ايحسب ان لن يقدر عليه احد. ماڻهو ڀائيندو آهي ڇا ته مٿس ڪو به غالب نه ٿيندو. يقول اهلڪت مالا لبدا. چوي ٿو ته مون تمام گهڻو مال کپايو. ايحسب ان لم يره احد. ڀائيندو آهي ڇا ته ڪنهن ڪونه ڏٺو اٿس. الم نجعل له عينين. کيس ٻه اکيون نه ڏنيون اٿئون ڇا؟ ولسانا وشفتين. ۽ ڄڀ ۽ ٻه چپ به. وهديناه النجدين. ۽ ٻه رستا ڏيکارياسون. ۽ ٻه رستا ڏيکارياسونس. فلاقتحم العقبة. پوء ڪوبه سخت لڪ نه لنگهيو. وما ادراڪ ما العقبة. ۽ ڪنهن سمجهائي ته سخت لڪ ڇا آهي؟ فڪ رقبة. ٻانهون آجو ڪرڻ آهي. او اطعام في يوم ذي مسغبة. يا بک جي ڏينهن ۾ ڪاڄ ڪرائڻ. يتيما ذا مقربة. مائٽي واري ڇوري ٻار کي. او مسڪينا ذا متربة. يا مٽي ۾ رلندڙ محتاج کي. ثم ڪان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة. ان کان پوء اهو مؤمن مان هجي ۽ هڪ ٻئي کي صبر جي وصيت ڪيائون ۽ پڻ هڪ ٻئي کي خلق تي ٻاجهه ڪرڻ تي وصيت ڪيائون. اولئڪ اصحاب الميمنة. اهي نيڪ بخت سڄي پاسي وارا آهن. والذين ڪفروا بآياتنا هم اصحاب المشأمة. ۽ جن اسان جي آيتن جو انڪار ڪيو سي بدبخت کٻي وارا آهن. عليهم نار مؤصدة. مٿن دميل باهه چوڌاري ويڙهيل موڪلبي آهي. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الڪريم.